नाज़रीन आदाब, आप देख रहे हैं गुलिस्तान न्यूज़ चैनल। मैं हूं सईद इरफान फाजिल, लेकर प्रोग्राम शहरनामा का एक और शुमारा। रक्षालना टेंगन यानी डिस्ट्रिक्ट बड़गांव में एक ऐसा इलाका है जहां पर आज हम आए हैं। यहां पर भी लोगों की फरियाद है, यहां पर भी लोगों के मसलो मसाइल है। इस इलाके को लेकर बात करें तो कई सारे सवालात खड़े हो जाते हैं। यानी हमने जब ऑफ द कैमरा इनसे बात की, पानी का मसला है, सड़क का मसला है, ट्रांसपोर्ट का मसला है, हेल्थ सेंटर का मसला है, एजुकेशन का मसला है। जैसे आप देख रहे होंगे कि यहाँ के ही जी हाँ रहने वाले लोग हैं जो आज हमसे रूबरू होंगे। इनके साथ आज हम बातचीत करेंगे, इनके साथ हम आखिरकार गुफ्तगू करेंगे कि इस इलाके में कितनी मुश्किलात हैं। हज़रत, आपका नाम जानना चाहूँगा। बेसिकली मेरा नाम सुहेल अहमद है। सुहेल साहब, आप इसी इलाके में रहते हैं? जी बिल्कुल, बचपन से रह रहे हैं? जी बिल्कुल। तो बताइए क्या फरियाद है आपकी, क्या मसला है? जी, अगर मैं बात करूं ज़िले बेगीपुरा या हमारे एरिया रक्षालना की बात में अगर मैं करता हूं, तो अगर मैं श्रीनगर से बात करता हूँ 8 किलोमीटर पे, अगर पामपुर से बात करूँ तो 2.5 किलोमीटर पे दूरी पर है। मतलब मेन सेंटर है श्रीनगर सिटी का। ये भी जी बहुत, चाहे NH4 की बात करें आप, हमारी ज़मीन से गुजरता है, रेलवे की बात करें तो यहीं से गुजरता है। बट जो जितनी डेवलपमेंट हो रही है धीरे धीरे करके, बट जो हमारा जो मेन विलेज है कहीं ना कहीं ये फ्लड हब बनता जा रहा है। अच्छा। जो हमारी जो कैनाल्स है, कैनाल सारा डिफंक्ट है, पानी 2014 से नहीं निकल रहा है यहाँ पे। अच्छा। जो हमारा जो यहाँ का मेन जो सोर्स है इनकम का, वो पैडी फील्ड है। और पिछले 15 साल से यहाँ पे कोई वहाँ पे काश्तकारी नहीं हो रही है। एक सवाल खड़ा होता है, 15 साल से कितनी बारी हुकूमत बनी, कितने MLAs आए, कितने कह सकते हैं कि वो हुक्मरान आए जिन्होंने 15 साल से नजरसानी, यानी इस वनो की 15 वरी गई यमन जार पार करान, मगर कत्या वनुक तामतन दावा आई बुलंद करने क्या गो। तो वुचान कि 15 वरियों पे यह इलाका टोटली डिफरेंट। सारी को बर्ड प्रॉब्लम, यानी आप देखिए पैडी फील्ड से रिलेटेड इलाका है, एक वाटर कैनल का इशू भी है। अच्छा, 15 साल गुजरने के बाद भी अभी कुछ नहीं हुआ? नहीं, बेसिकली हम बहुत बार, चाहे DCs हो, यहाँ पे जितने भी हमारे आला जो हुकाम है उन तक हम गए, यहाँ पे हमने बहुत बार मीडिया भी लाया, बट हमारा जो इशू है इसको कहीं ना कहीं नज़रअंदाज किया जा रहा है। हमने LG साहब से भी वहाँ पे बहुत बार हमने वहाँ पे एप्लीकेशन डाली, वहाँ पे गए, दरवाजे खटखटाए। यहाँ पे जो हमारी DC साहिबा साइमा जान थी वो भी अप टू दिल्ली गई, बट अभी तक मेन श्रीनगर सिटी में होके भी हमारे जो जितने भी हमारे मसाइल है उनका हल नहीं हो रहा है। अच्छा, अगर पानी की लेवल बढ़ जाए तो क्या सैलाब का खतरा रहता है? ओबेसी बात है। बेसिकली अगर मैं बात करूं फ्रॉम 1990 से 1996 में अराउंड 3 बार आया था, और 2006 में बैक गंडबल एरिया से बैक सैलाब आ गया। नॉट फ्रंट फ्रॉम फ्रंट, बैक साइड से सैलाब आ गया। कहीं ना कहीं जो हमारा कैनाल सिस्टम है वो पूरा डिफेक्ट है, बिकॉज ऑफ NH4 हाईवे जो है बाईपास है, उन्हें वहाँ प्रॉपर जो कैनाल सिस्टम है उनको पूरा खत्म किया। ये तो कैनाल की बात थी। अब अगर देखा जाए, हमने सुना है इस इलाके में स्कूल तो है, हायर सेकेंडरी स्कूल 5 किलोमीटर दूर जाना पड़ता है। ख़ास तौर पर जो बहनें यहाँ रहती हैं, जो लड़कियाँ रहती है, उनको तकलीफ है। जी, अगर मैं उनकी बात करूं तो मैंने स्कूलिंग अपनी जो की है यहाँ से की है 8th के बाद मुझे जाना पड़ा पामपुर। जी, अलग डिस्ट्रिक्ट है। पहले तो हमें एडमिशन वहाँ पे नहीं दिया जाता था, या तो हमें जाना पड़ा BK या तो लजन में। अब वहाँ पे भी हमें अलाउ नहीं किया गया, तो हम कहते हैं कि बहुत बार रिक्वेस्ट करके हमें वहाँ पे उन्होंने एडमिशन दिया। बट 1915 में अगर यहाँ पे डिग्री कॉलेज सैंक्शन हो गया था, तब से जाके यहाँ पे हमें हायर सेकेंडरी तक भी नहीं है। अगर खुदा न खास्ता रात को कोई इमरजेंसी हो जाती है या एम्बुलेंस वगैरह कहाँ चीज़ है? अगर मैं बात करूँगा इसकी हेल्थ सेक्टर की मैं बात करूँगा, सो यहाँ पे कोई फैसिलिटी है नहीं। अगर हमें जाना पड़ेगा, रात को बीमार हो जाएगा कोई बंदा तो सीधा पामपुर लेना पड़ता है। नो डाउट हमें यहाँ पे सब डिस्ट्रिक्ट यहाँ पे है पहाड़ू भी है या छतरगाम में, बट वहाँ पे इतनी फैसिलिटीज़ है नहीं। बट कहीं ना कहीं हमें अदर डिस्ट्रिक्ट में जाना पड़ता है। अगर हमारे यहाँ पे मैं डिस्पेंसरी की बात करूँ, हेल्थ सेंटर है, कोई किसी काम की नहीं है यहाँ पे, तो कभी तो पैरास्टामोल भी नहीं मिलेगा यहाँ पे। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मेरा नाम है मोहम्मद अब्दुल्ला खान। अब्दुल्ला खान साहब, अगर देखा जाए तो आप भी इसी इलाके में रहते हैं, तो देखा जाए सड़कों की हालत, बिजली की हालत, या अगर इस वो तकरीबन तो कम मसाइल वहाँ बोजन ये अस मसाइल वनकस चार बरुत फिलहाल अस वो 14 पे पकान ये जमीनस न इरिगेशन दिवान कह हिसाबा अत वथा न दिवान DC साहब न तहसीलदार साहब कि वनकस मजूर पोर तुनि अस बनान ज़रात 14 पे कहें यप गाठ पे कहें अस तकरीबन 10 इलाकों पे आब वसान
نیرنا چھن کُنہِ اَندٕ وَتھ یَتھ أسۍ فریاد وٲتۍ اَتھ 14 پٮ۪ٹھٕ دِوان اَسہِ کٔرۍتو یَتھ کۄل چھِ گورمٮ۪نٛٹٕچ یِم چھِنہٕ نہ چھِ اِرِگیشَن وٲلۍ اَتھ ساتھ دِوان نہ چھِ دِوان ڈی سی نہ چھِ دِوان تحصیلدار صٲب ییٚمہِ کِنۍ أسۍ پریشان گٔمٕتۍ چھِ اَسہِ چھُنہٕ بَنان ٹوٹلی زِراعت کِہیٖنۍ 14 پٮ۪ٹھ ووت اَسہِ اَتھ پَکان یہِ چھُ خستہٕ علاقہٕ صرف چھِ اَسہِ أکِس چیٖزَس یِم زور گژھان بِجلی فیٖس کھارنَس بَس اَتھ یی اَسہِ یہ اَسہِ 2 ساسن پٮ۪ٹھ وٕنکٮ۪س بجلی فیس یہ وٕنکٮ۪س 2 ساس. یہ بڑا امپورٹنٹ پوائنٹ میں یہاں پر دہرانا چاہوں گا. ہر ایک علاقے میں بجلی کی تو کٹوتی رہتی ہے مگر بجلی کو آپ دیکھیے ایکسٹینڈ بھی کیا گیا ہے. انسولیشن وائرز نئے تارے لگائی ڈیجیٹل میٹرز لگائے. اب اگر فیس نہیں بھرو گے تو ٹک یعنی بالکل پاور کٹ جاتا ہے. مگر جہاں پر بجلی فیس کا تعلق ہے انہی سے ہی پوچھتے ہیں کہ بجلی فیس لوگ کیا مسئلہ ہے. بجلی فیس مسئلہ اچھے ونکس 2 ساس روپیے یہ بجلی فیس یہ پتہ گورنمنٹس خستہ علاقہ یہ خستہ علاقہ. یہ بجلی فیس 2 ساس روپیے مطلب کیا پر فیملی منتھلی اہن ریت گژھِ 2 ساس یتھ منٛز وٕنہِ یوٗت چھُنہٕ علاقن آب فیس چھِ اَسہِ 3 ساس رۄپیہِ. یہِ چھِ یِمن پتہ وٕنکٮ۪س یہِ علاقہٕ کیٛاہ چھُ. یہ فلٹ ایریا تمہ پتہ کھاران فیس 3 ساس روپیے آب فیس. یعنی أسۍ وَنو کہ نارمل 5 ساس روپیے رٮ۪تس دِنۍ آب تہٕ بجلی. وۄنۍ اگر نہٕ 2 ساس روپیے بھرو تیٚلہِ حظ کران آبٕے بنٛد پاورٕے بنٛد. یِم چھِ اَسہِ مُشکلات باقٕے چھِنہٕ أسۍ پوران کُنہِ. وۄنۍ یتھ بجلی فیسس آب فیسس یِم چھِ اَسہِ 3 ساس ہُم چھِ 2 ساس یِم چھِ رٮ۪تہٕ پتہٕ رٮ۪تہٕ کھاران. وۄنۍ اگر یپٲرۍ روزگارُک مسلہٕ اوس زٔمیٖن زِراعت اوس نہٕ کِہیٖنۍ تیٚلہِ کتہِ یہِ پونٛسہٕ. سُہ چھُنہٕ حظ حالات وٕچھان ییٚمہِ علاقٕکۍ. تُہۍ چھِو پانہٕ موقعس پٮ۪ٹھ وٕچھان حالات سٲری چھِ بیکار تہِ چھُنہٕ ییٚتہِ کاربار حظ کِہیٖنۍ. تۄہہِ نِش چھُس بہٕ زانُن یژھان کہ اگر أسۍ کتھ کرو سڑکن ہٕنٛز. أسۍ ٲسۍ اندر کُن ییٚلہِ أسۍ ژاے حظ مین روڈ پٮ۪ٹھ اَسہِ وٕچھ تھوڑا سڑکن ہُنٛد حال واریاہ خراب. یہِ کر پٮ۪ٹھ چھُ؟ باسان اتھ تہِ گوٚو واریاہ کٲفی ٹایم گوٚو اتھ تہِ یِمن سڑکن مےٚ باسان 75 پٮ۪ٹھ لگ بگ نزدیٖک. تہٕ وۄنۍ ترٲیکھ اَتھ پاورس پیرِس ترٲیکھ اَتھ رس کھنڈ تہٕ یِم تہِ چھِ وۄنۍ کھسار گٔمژٕ تہٕ یِم چھِ سپدِمژٕ. اتھ چھِ جمپ گٔمٕتۍ کٲفی اَسہِ. کۭتیاہ مُشکلات چھِ اَمہِ سۭتۍ؟ مُشکل حظ حد کھۄتہٕ گٔژھِتھ. اَسہِ چھِ مُشکلات کٲفی. اَسہِ چھِ حالانکہِ سرینگر ییٚتہِ نزدیٖک یا پامپور چھِ ییٚتہِ نزدیٖک اَسہِ چھِ پیٚوان نہ چھِ اَسہِ ٹریفِکُک اَمہِ قٕسمُک اَسہِ مطلب گٲڑۍ وٲڑۍ یا بہٕ چھُس یہِ زانُن یژھان تۄہہِ نِش تھوڑا زور پہم ؤنِو کہ اگر أسۍ وٕچھو سمارٹ سٹی چھےٚ کیٛاہ سمارٹ سٹی گٲڑۍ یا ٹرانسپورٹ اگر أسۍ وٕچھو لوکل ٹرانسپورٹ تہِ چھُنہ پکان؟ نہ حظ اتھ نہ حظ کُنہِ قٕسمُک اَسہِ ٹرانسپورٹٕچ فیسلٹی چھَنہٕ اَسہِ اتھ بارس منٛز کِہیٖنۍ. حالانکہِ اَسہِ چھِ سرینگر ییٚتہِ نزدیٖک یا لجن یا پامپور چھِ اَسہِ چھِ نہ پامپور پٮ۪ٹھ گٲڑۍ پکان نہ چھِ اَسہِ باے پاس پٮ۪ٹھ یپٲرۍ اگر گٲڑۍ پکان تہِ چھِ اسلام آباد پٮ۪ٹھ اَسہِ چھِنہٕ تِم تہِ تُلان اتھ سوٲرۍ یورٕچ کِہیٖنۍ. تۄہہِ نِش چھُس بہٕ زانُن یژھان حظ داد بداد چھِ واریاہ مسلو مسائل چھِ واریاہ وٕنیُک تامتھ درٛاو نہ حلا کٕہٕنۍ. بالکل السلام علیکم. اَسہِ اوس یہِ سکوٗل اَتھ ووت اَسہِ واریاہ ٹایم لڑان. اَسہِ یِم بٔچی چھِ یِم چھِ بس میٹرکس تام پران میٹرک پتہٕ چھِ ہٮ۪کان یِم گٔژھِتھ. یہِ چھِ اَسہِ بوٚڑ بارٕ مُصیبت کیٛازِ وٕنکٮ۪س گوٚژھ پڑھا لکھا آسُن یتھ زمانس منٛز. ییٚلہِ یِم اَسہِ ان پڑھ روٗدۍ بچہِ أسۍ چھِنہٕ ہٮ۪کان کتھٕے کٔرِتھ کٲنٛسہِ سۭتۍ. واریاہ لٹہِ کوٚر اَسہِ رِکویسٹ یِمن دِیٖتو یتھ ہایر سیکنڈری مگر گژھان اوس نہٕ سر. یا ڈسپنسری ہُنٛد چھُ مسلہٕ یہِ تہِ ووت اَسہِ واریاہ لٹہِ اُچھالان یہِ تہِ اندیو نہٕ اَسہِ کینٛہہ. یِہوے کۄلہِ ہُنٛد مسلہٕ تہِ اندیو نہٕ اَسہِ وٕنیُک تامتھ ییٚلہِ زن اَسہِ 2014 پٮ۪ٹھ ووت لڑان اتھ. أسۍ چھِ وۄنۍ تُہنٛدِ وسادت گورنر صٲبس یا ڈی سی صٲبس رِکویسٹ کران اَسہِ گوٚژھ اتھ کانٛہہ سولوٗشن. یعنی تُہۍ چھِو ونان وٕنیُک تامتھ ترٛایہِ فریاد واریاہ درخاست تہِ ترٲیِتھ مگر اندیو نہٕ کِہیٖنۍ. أسۍ رِشتہٕ کرنہِ چھِ کُنہِ جایہِ گژھان گۄڈٕ چھِ تِم وٕچھان یتھ چھا ٹرانسپورٹ کِنہٕ کِہیٖنۍ یُس زن بیسِک ضروٗری چھُ وٕنکٮ۪س مگر چھُنہٕ یتھ کِہیٖنۍ. اَسہِ چھُ امہِ سۭتۍ تہِ مُشکلات یِوان کہِ رِشتہٕ چھُنہٕ کُنہِ جایہِ ہٮ۪کان أسۍ صحیح پٲٹھۍ کٔرِتھ. یِمے ونان آیہِ روز نٔو سرکار تہِ آیہِ دپان نَیہِ ڈیولپمنٹ تہِ گٔے سڑکہٕ تہِ بناوِ آب تہِ دیُت لُکن تیٚلہِ کیٛاہ؟ وٕچھ حظ آبٕے تہٕ سڑکہٕ یوت چھُنہٕ مسلہٕ یہِ تہِ سۭتۍ گژھن نہٕ أسۍ ڈیولپ کینٛہہ. ڈیولپ اَسہِ گوٚژھ اگر سمارٹ سٹی گاڑِ وٕنکٮ۪س چلان چھِ أسۍ چھِ یوٗتاہ نزدیٖک سمارٹ سٹی گٲڑۍ اکھ تھٲیزیو کُنہِ تہِ سایڈٕ ییٚمہِ سایڈٕ یِمن پنٕنۍ اصل باسہِ ہا کپٲرۍ پکہِ تاکہِ اَسہِ تہِ واتہِ ہا سہوٗلیت. اگر مہمان یی ہا کانٛہہ أسۍ تہِ یِمو کُنہِ منٛز مُجرا. اَسہِ چھِ واریاہ سختی کہِ یہِ یِم تہِ تۄہہِ علاقہٕ چھِو تپٲرۍ چھا سمارٹ سٹی گٲڑۍ؟ اہن حظ اَسہِ چھُ پٔتِتھ پوہر پکان سمارٹ سٹی پکان چھُ باے پاس چھُ اَسہِ نوٚو اتھ چھِ پکان یور مگر تِم چھِنہٕ اَسہِ تُلان اتہِ پٮ۪ٹھ تِم چھِنہٕ اَسہِ تُلان کینٛہہ. اوور آل اگر أسۍ وٕچھو تۄہہِ نِش زانُن چھُس بہٕ یژھان أزیُک نوجوان کیٛاہ یژھان تِہنٛدۍ کیٛاہ خاص طور پر فریاد یتھ علاقس؟ أزیُک نوجوان چھُ گۄڈٕ یژھان گۄڈٕ یُس زن أسۍ مےٚ ووٚنو تۄہہِ یُس زن یہِ سکوٗل چھُ یہِ چھُ اَسہِ یہِ گوٚژھ ہایر سیکنڈری گژھُن تاکہِ یہِ پرِ ہے لیکھِ ہے یہِ پکہِ ہے برونٛٹھ. یہِ ہایر سیکنڈری ہُنٛد مسلہٕ کۭتۍ کالُک چھُ؟ یہِ ووت اَسہِ تقریٖبن 8-10 ؤری پٮ۪ٹھ یِمن ونان گژھان نہٕ گژھان نہٕ کینٛہہ. پتہٕ ووٚن یِمو منٛزٕ کینٛژھا کالس یہِ ہسا چھُنہٕ وۄنۍ ییٚتکِس گورمینٹس انڈر اتھ ہیٚکہِ وۄنۍ مرکز کٔرِتھ تہِ چھُ رۄب زانان علمیت چھنہٕ اَسہِ تیٖژاہ کینٛہہ. اگر وۄنۍ تِمے تہِ چھِ کران أسۍ چھِ یِمن رِکویسٹ کران گورنر صٲبس تاکہِ یہِ بناوان ہایر سیکنڈری تاکہِ سانہِ یِم کورِ ہٮ۪کہٕ ہن یِمن زن 5 کِلوٗمیٖٹر دوٗر چھُ گژھُن
یہ ہیٚکن پننس گامس منٛز پٔرِتھ. یہ کس علاقہ چھُ یتھ منٛز یتھ چھِ ونان رکشالنا ٹینگن. رکشالنا ٹینگن. اہن حظ آ. یعنی ونیُک تام چھُنہٕ ہایر سیکنڈری. ہایر سیکنڈری کینٛہہ ہاے سکوٗل چھُ سر. اتھ گوٚو کمٕے کال گٔمٕژ ہاے سکوٗل مگر زٔمیٖن تہِ واریاہ گراوُنٛڈ تہِ واریاہ. فایر سٔروِس سٹیشن کانٛہہ ییٚتہِ خۄدا رٔچھِن نار لوٚگ یا کینٛہہ ایریاہس منٛز نہ حظ کِہیٖنۍ. اگر پوہر تہِ رٹہٕ پہرِ پٮ۪ٹھ ایریا رٹہٕ یتھ منٛز چھُنہٕ کُنہِ جایہِ سر. تہٕ آسُن گوٚژھ کُنہِ جایہِ یتھ ایریاہس منٛز گوٚژھ کُنہِ جایہِ آسُن یہِ کیازِ یہِ گوٚژھ ضروٗری چھُ یہِ. خۄدا رٔچھِن تیُتھ حادثہٕ ما گوٚو پتہٕ ییٚلہِ تمہِ وِزِ نارٕ وِزِ کھوٗر کھوٚن. 2-4 رٮ۪تھ گٔے اَسہِ ییٚلہِ زن پتہٕ اَسہِ ٹوٗویل وویل اَسہِ تِم تہِ بیٖٹھۍ. یوٚتتھ تام فایر سٔروِس ووت توٚتتھ تام گوٚو سُہ ختم. تمیُک مُطالبہٕ تروو نہ مُطالبہٕ کرے واریاہ لٹہِ. ووٚنمَس اَتھ چھُنہٕ عملٕے چھُنہٕ کانٛہہ کران سانٮ۪ن مُطالبن سر. اَسہِ ووت واریاہ کال بِداد ونان مگر عمل چھُنہٕ گژھان اَسہِ کینٛہہ. حظ بالکل اَسہِ منٛز چھنہٕ کٕہٕنۍ نظرِ ثٲنی آیہِ نہٕ اَسہِ پٮ۪ٹھ حظ کرنہٕ. خاص کر چھِ أسۍ اِرگیشنس حظ ونان تِموٕے کٔرۍ أسۍ تِم چھِنہٕ اَتھ پٮ۪ٹھ غور خوضا کران کینٛہہ حظ. ییٚمہِ کِنۍ سون فصل چھُ تباہ حظ گژھان. ییٚلہِ وۄنۍ فصل تباہ گوٚو تہٕ پتہٕ اگر وٕچھو اِنکم تہِ گٔے خراب روزگار تہِ گوٚو خراب یپٲرۍ چھنہٕ سرکٲرۍ نوکری تہِ کِہینۍ. تُہۍ چھا باسان کہِ اَمہِ سۭتۍ چھِ مُشکلات بڑیمٕتۍ؟ اہن حظ مُشکلات حظ بڑے واریاہ مُشکلات حظ بڑے اَمہِ سۭتۍ. امہِ مٔزیٖد اگر أسۍ کتھ کرو یُس یہِ علاقہٕ چھُ اگر پاورٕچ أسۍ کتھ کرو یِم پول وول یِم تارٕ وارٕ یِم آیا بدلاونہٕ یا فِلحال یِتھٕے پٲٹھۍ چھِ پکناوان؟ نہ حظ فِلحال چھِ یِم یِتھٕے کٔنۍ پکناوان حظ. ییٚتہِ چھِ آسان کالہٕ تہِ فالٹ صُبحن تہِ فالٹ حظ. ییٚلہِ نہٕ تارے حظ ترٛایَکھ نَیہِ پول تہِ چھِ پرٛٲنی حظ وُنہِ یِتھٕے کٔنۍ چھِ پکان حظ فِلحال. بجلی فیٖس چھا بران؟ اہن حظ بجلی فیٖس أسۍ بران چھِ ادٕ کیٛاہ أسۍ حظ رٮ۪تہٕ پتہٕ رٮ۪تہٕ بران. وۄنۍ اگر نہٕ بھرو تہٕ تیٚلہِ چھُ پاور تیٚلہِ چھُ کٹ تیٚلہِ چھُ تیٚلہِ چھِ پاے. تۄہہِ کوٗتاہ کال گوٚو روزان ییٚتہِ؟ مےٚ گٔے اَسہِ محمد سٲلِم اوس حظ. اہن حظ یتھ علاقس منٛز کانٛہہ ترقیہ گٔمٕژ کِنہٕ کِہیٖنۍ نہٕ کُنہِ قٕسمٕچ نہٕ بِلکُل نہ حظ کِہیٖنۍ. البتہ 10-15 ؤری وٲتۍ اَتھ اِرگیشن پکان پتہٕ تمام افسر چھِ یور یِوان غورا چھُنہٕ کران کٕہٕنۍ اکھ اَسہِ. زٔمیٖندٲری کران پتہٕ بیکار گژھان سُہ اَسہِ تَتھ چھُنہٕ پتہٕ کِہیٖنۍ بنٲنی آسان یوٚتامتھ آب. اَتہِ اگر تُہۍ نظر دِتھ نمبلی دِیِو پانے تہٕ اصل گوٚو. بہٕ چھُس ونان یۄس پوسلوسی ہمساے چھُ یا کانٛہہ چیٖز چھُ یا ونو کہِ خٲر شر چھُ حظ یوکُن یِوان کانٛہہ کہِ نہ دپان حظ کٕہٕنۍ نہ حظ کٕہٕنۍ نہٕ یور یِوان بِلکُل نہٕ کٕہٕنۍ. تہِ کیٛاہ ونان؟ کِہیٖنۍ نہ یِوان چھُنہٕ یور ٹرانسفارم چھُنہٕ ٹوٹلی کِہیٖنۍ یور. گٲڑۍ چھنہٕ پکان نہ حظ کٕہٕنۍ گٲڑۍ نہٕ بِلکُل نہٕ. تۄہہِ کیٛاہ چھُ ناو؟ محمد امیر. کوٗتاہ کال گوٚو روزان ییٚتہِ؟ ییٚتہِ ہا بٔڑے بٔڑے یعنی أسۍ وَنو لۄکچار پانہٕ پٮ۪ٹھٕے. وۄنۍ ما ییٚتہِ لُکھ دپان وۄنۍ آیہِ تنگ یتھ علاقس أسۍ نیرو ییٚتہِ؟ أسۍ آیہِ تنگ اَمے شرطہٕ اَسہِ چھُنہٕ کٕہٕنۍ ییٚتہِ پرٛژھان بِلکُل نہٕ کٕہٕنۍ. کھایَکھ اَسہِ بَنے لجنہِ پٮ۪ٹھٕ بڈگامہِ ڈِسٹرکس منٛز مٔنِسٹر یِم بنے ییٚمہِ سۭتۍ اما اَسہِ چھُنہٕ پرٛژھان کانٛہہ. ووٹا ترووا تۄہہِ؟ ووٹ ترٛاوان چھِ یۄس ییٚتہِ ضوٚرتھ چھِ آسان سُہ چھُ راتس مران ییٚتہِ. ووٹ نِیِن بس پتہٕ چھُنہٕ ناوا ہٮ۪وان کینٛہہ. اَسہِ ووت أسۍ گٔے زِراعت موٗجوٗب بہٕ چھُس بٔڑٕ موہنیوٗ وٕنکٮ۪ن. یی مےٚ چھِ زٔمیٖن کیٛاہ وُنہِ گژھو تَتھ مےٚ وٲتۍ 2014 پٮ۪ٹھٕ عیالس سُم نیرنس کِہیٖنۍ تَتھ. بہٕ چھُس ونان بیٚچھِتھ. اچھا أسۍ وَنو کہِ اگر تۄہہِ زٔمیٖن زِراعت چھُ تۄہہِ چھُ سُے روزگار وۄنۍ ییٚلہِ سُے خراب گوٚو تیٚلہِ کیٛاہ چھُ؟ یوٗتاہ تھوٚد چھُس گاسہٕ وٕنکٮ۪س تہٕ أسۍ کیٛاہ وٕنکٮ۪س ونان تتھ ونان بیٚچھِتھ اَنُن. أسۍ ونان بیٚچھِتھ یعنی عیال پالُن مُشکِل گژھان. مُشکِل تتھ چھُنہٕ وٕنکٮ۪س کِہیٖنۍ بنٲنی عیالس چھُنہٕ بنان کِہیٖنۍ. تُہۍ ما چھِو وۄنۍ سونٛچان أسۍ تہِ نیرو وۄنۍ ییٚتہِ روزو نہٕ کینٛہہ؟ اَدٕ کیٛاہ کرو تیٚلہِ أسۍ وٲتۍ یہِ زٔمیٖن کٕننس پٮ۪ٹھ. أسۍ دپان حکوٗمت اَسہِ دِ پونٛسے اَسہِ چھُنہٕ کٕہٕنۍ چیٖز ضوٚرتھ. اَسہِ آسہٕ 2014 ہری سنگھ نہِ وقتہٕ پٮ۪ٹھ چھِ کۄلاے اَسہِ کھٮ۪نہٕ لال صٲبنہِ وقتہٕ پٮ۪ٹھ چھِ کۄلاے اَسہِ کھٮ۪نہٕ تہٕ یِمہٕ کھیٚیہِ یِمو مطلب گام والیو تہِ کھیٚیہِ نیبرِمو تہِ کھیٚیہِ. پاژھے باغ نالہٕ چھُ یوت کھسان سیوٚد یوتتھ تامتھ سُہ چھُنہٕ کُنے وٕنکٮ۪س. اَمہِ مٔزیٖد اگر وٕچھو خۄدا رٔچھِن بٮ۪مار دٲری چھِ ہسپتال وسپتال سُہ حظ چھُ جِناب کھکھرے أسۍ نِوان پتہٕ پامپر کھکھرے کینٛہہ چارٕ پاے وٕچھان نتہٕ وٕچھان ٹانٛگہٕ بِلکُل نہٕ کِہیٖنۍ. مگر ییٚتہِ ہسا چھکھ بنومُت یہِ پرایمری ہیلتھ سینٹر یُس یہِ یِم چھِ پایدل یِوان. چلان چھا اَتہِ چلان چھِ تھوڑا بہت وۄنۍ چھِ پایدل یِوان پامپرٕ پٮ۪ٹھ. حٲج صٲب السلام علیکُم. تۄہہِ تہِ آسوٕ گوٚمُت لۄکچار پانہٕ پٮ۪ٹھ ییٚتہِ روزان تۄہہِ چھا باسان مُشکِلات چھِ واریاہ زیادٕ خاص طور پر یتھ علاقس منٛز؟ اہن حظ یہِ چھُ مےٚ باسان یِہوے پتھ کھورِ علاقہ ترٛوومُت. یتھ چھِنہٕ پرٛژھان پتہٕ کِہیٖنۍ یا یہِ وٕچھان زِ باقٕے علاقہٕ چھِ تِمن کِتھ پٲٹھۍ چھِ سٔروِس کِتھ پٲٹھۍ چھِ سڑکہِ کیٛاہ چھِ آب کیٛاہ چھِ باقٕے بجلی حساب کیٛاہ چھِ ییٚتہِ چھِنہٕ تِم حساب کینٛہہ. تۄہہِ کیٛاہ باسان ییٚتہِ کیٛاہ مُشکِلات یِم تُہۍ حُکامس تامتھ خاص طور پر سرکارس تام کیٛازِ نٔو سرکار تہِ آیہِ نٔوۍ MLA تہِ آیہِ کیٛاہ چھُ تۄہہِ باسان کیٛاہ چھُ واتناوُن؟ حال چھِ اَسہِ مُشکِلات ییٚمہِ زٔمیٖنُک. اچھا اَتھ پٮ۪ٹھ چھَنہٕ کانٛہہ تہِ عملہ سپدان. آز وٲتۍ اَتھ 10 ؤری یۄس میٖڈیا وٲلۍ تہِ یِوان
تو ڈی سی صٲب تہِ یِوان تحصیلدار تہِ یِوان پٹوٲرۍ تہِ یِوان مگر عملہ نہٕ گژھان کِہیٖنۍ یعنی أسۍ وَنو کہِ زٔمیٖنُک مس اہن حظ اَتھ چھُ آب جمع گژھان اَتہِ چھِ لگ بگ آسان زٔمیٖنَس کَنالَس 10 ساس آسان یِم ٹھیٖک تِم چھِ آسان بیکار اچھا آبَس تَل ییٚمہِ سۭتۍ زَن ییٚتہِ نۄقصان واتان چھُ سوال مےٚ چھُنہٕ واتان کینٛہہ باقیَس چھُ واتان ٹھیٖک میٲنِس بٲیِس چھُ واتان میٲنِس ہمسایَس چھُ یعنی واتان أسۍ وَنو کہِ یہِ سورُے یُس علاقہٕ چھُ یہِ چھُ زٔمیٖن زِراتُک علاقہٕ یَتھ منٛز یہِ مُشکِلات چھُ آب چھُ جمع گژھان تَمہِ پَتہٕ چھُ فصل گژھان خراب اہن حظ تَتھ چھُ آب بیٚہان تَتھ کیٛاہ کَرُن پَتہٕ تَتھ چھِ پَتہٕ کھسان وَیپا ترٛٲوہَس نا یہِ آب کَڑنٕچ وَتھا کٔڑ کَتہِ کِہیٖنۍ نہٕ عملہٕ ییٚلہِ نہٕ گٔے عملٕے ڈی سی تۄہہِ ووٹ ترٛوو حظ یُس تۄہہِ ایم ایل اے چھُ یہِ چھُ ڈی سی صٲبَس تامَتھ یہِ مسلہٕ واتان مگر عملہٕ چھَنہٕ گژھان کِہیٖنۍ تُہۍ گٔیوا ڈی سی صٲبَس اہن حظ اَتھ گٔے کیٛاہ وَنان نہٕ تِم کِہیٖنۍ حظ دَپان اَدٕ کیٛاہ تہٕ کِہیٖنۍ نہٕ یَتھ علاقَس منٛز چھا ترقی کِنہٕ پَتھٕے گژھان پتھٕے گژھان اچھا بالکل پتھ بالکل پتھ سون چھُنہٕ کٕہٕنۍ حٲکِم مانٲنی أسۍ چھِ گژھان اَسہِ گٔے زٮ۪و پُلہور چھُنہ پُلہور یہِ گٔے اَسہِ زٮ۪و یعنی ویلیوٗ تھوٚوُکھ نہٕ کٕہٕنۍ پتہٕ چھِ یِم سٲنۍ بٲے جوانہٕ چھِ یِم چھِ پتہٕ اَسہِ پٔتۍ کِنۍ برونٛٹھ کَنہِ ٹھٹھٕ کران ہے پکانے ٲسِو تحصیلدارے بنٲیِو ڈی سی بنٲیِو تُہۍ یہِ کیٛاہ گوٚو یَتھ یہِ کُس تعاوُن پیوٚو یَتھ أزکِس وقتس منٛز یۄس نٔو سرکار آیہِ نٔو ایم ایل اے بنٲوِکھ اکھ نٔو وۄمید دِژٕکھ سۄ وۄمید چھنہ پوٗرٕ گژھٕنۍ آزے گٔے وۄنۍ 7 رٮ۪تھ سرکار سۄ وۄمید کُس کرِ اَسہِ پوٗرٕ تُہُنٛد ییٚتیُک ایم ایل اے ییٚتیُک ایم ایل اے یُس بنیو بننہٕ کھۄتہٕ اوس نہ بننٕے بہتر کیوں ییٚلہِ نہٕ ہیٚرِ چلیوسٕے کینٛہہ سُہ کیٛاہ کرِ أسۍ کُس راہ کھارو تٔمِس کلس پٮ۪ٹھ تُہۍ ما گٔمٕتٮ۪ن وۄنۍ تنٛگ ییٚتہِ نیرنس تُہۍ ما دپان أسۍ نیرو گژھو کوٚت گژھو کوٚت مُشکِلات چھِ یہِ آبُک مسلہٕ چھا تۄہہِ باسان بوٚڑ مسلہٕ چھُ یہِ چھُ بوٚڑ مسلہٕ ییٚتہِ نۄمو کوٚر سڑکہِ ہُنٛد مسلہٕ سڑکہٕ چھنہٕ دران ییٚمہِ ساتہٕ یہِ آب پوٚت بُک چھُ کران سڑکہٕ چھُ گژھان پیٚچ گاڑِ چھِ چلان تِم تہِ سانے مثلاً سانٮ۪ن بایَن ہِنٛزٕ تِم ما تھاوَن أنٛدرٕ کَنہِ اَتھ چھُ دۄب گژھان اچھا أزکِس وقتس منٛز چھُ پرُن لیکھُن ضروٗری تۄہہِ کیٛاہ باسان تعلیٖمی معیار یتھ علاقس بوٗزِو تعلیٖمی معیار اوس مگر پٔرِتھ لیکھِتھ ییٚمہِ ساتہٕ دربٕدر گٔے تِمن کیٛاہ فٲیدٕ آو نوکری چھنہٕ کِہیٖنۍ نوکری چھنہٕ کِہیٖنۍ روزگار گوٚژھُکھ آسُن وۄنۍ یُس تۄہہِ یہِ پنُن زٔمیٖن زِراتُک مسلہٕ چھُ یہِ چھُ اکھ روزگار ییٚلہِ نہٕ وۄنۍ یِہوے ٹھیٖک روٗد تہٕ اَمہِ أسۍ کیٛاہ کرو پتہٕ اَسہِ اوس سورُے أتھۍ پٮ۪ٹھ بچہِ پرناوہوکھ پانہٕ پکہو اورٕ یورٕ صحت آسہِ ہا ٹھیٖک سُہ چھُنہٕ ییٚتہِ کِہیٖنۍ ییٚتہِ چھُ باقٕے علاقن ہِنٛدۍ بانہل پٮ۪ٹھٕ یعنی یورٕ اُڈی پٮ۪ٹھٕ آمٕتۍ کارخان چھِ ییٚتہِ گرٕ پیٚوان اَسہِ کھیٚنۍ گردٕ غُبار چھُ آپ کو کیا لگتا ہے آپ بھی ماشاء اللہ پڑھے لکھے لگ رہے ہیں مجھے کون سی کلاس میں پڑھ رہے ہیں آپ سیکنڈ ایئر میں کیا چھُ تۄہہِ باسان کالجُک مسلہٕ چھا کالج گوٚژھا یتھ علاقس منٛز اہن حظ کالج گوٚژھ ضروٗری آسُن اَسہِ پیوٚن ییٚتہِ واریاہ دوٗر گژھُن اَسہِ پیوان کنہِ پوٗر گژھُن پرنہٕ خٲطرٕ ہایر سیکنڈری بی کے پوٗرا اَسہِ چھُ پیوان پُلووم پامپر سرینگر پیوان گژھُن اہن حظ وۄنۍ اگر ٹرانسپورٹٕچ کتھ کرو پرنہٕ لیکھنہٕ خٲطرٕ چھُ دوٗر پیوان گژھُن گٲڑۍ چھا علاقس نہ گٲڑۍ چھنہٕ کِہیٖنۍ یتھ رٮ۪تھ کھنٛڈ لگ بگ پکان نتہٕ اوس نہٕ ٹرانسپورٹ کِہیٖنۍ نہٕ اچھا سمارٹ سٹی بس چھا پکان یپٲرۍ نہ بالکل نہٕ ٹوٹلی تُہۍ چھُوا یژھان سۄ گٔژھ پکٕنۍ یپٲرۍ اہن حظ بالکل اگر سۄ چھِ سانہِ خٲطرٕ باقین گامن چھکھ ترٲومٕژ اہن حظ سارنٕے چھِ پکان مگر اَتھ چھنہٕ یورٕ سمارٹ سٹی بس کِہیٖنۍ یعنی أسۍ مانو کہِ اکہِ سایڈٕ اگر سمارٹ سٹی تہِ ونان چھِ سمارٹ بس چھنہٕ کِہیٖنۍ نہ سمارٹ بس چھنہٕ کِہیٖنۍ پانی کی فیسلٹی ہے نہیں پانی کی فیسلٹی اتنی ہے بھی نہیں اس میں کیا مسئلہ ہے بیسیکلی جو پانی کا بھی اس کا کٹ آف بہت زیادہ ہوتا ہے اور اتنی ساری پائپس جو ہے کیونکہ جہاں پہ ڈیفنکٹ ایریا ہو رہا ہے ڈیفنکٹ ایریا ہے سڑک خراب گژھان ایٹ دا اینڈ جو پائپس وہ پھٹ جاتی ہے جو پانی آتا ہے یا کوئی اسپیسیفک ٹائمنگ تو نہیں ہے صبح اتنا ٹائم آئے گا شام کو اتنا ٹائم آئے گا ہاں صبح 1 گھنٹہ شام کو 2 گھنٹہ یہ چیز ہوتا ہے کنٹینیوس پانی ہوتا نہیں اس بائی پاس اگر کت کرو اس جسٹ 5 منٹ ریوے آئی تھنک 1/2 میٖٹر 5 منٹ لگان اوتام واتان اتھ پٮ۪ٹھ چھُنہٕ کٕہٕنۍ گٲڑۍ تُلان أسۍ نو میٹر سٲنۍ زٔمیٖن چھِ یِوان یوٗز کرنہٕ بٹ یِم سٲنۍ لُکھ چھِ یِمن چھِنہٕ کانٛہہ تہِ آرام واتان أسۍ اچھا وۄنۍ وٕچھو بیٛاکھ چیٖز حظ أزکِس وقتس منٛز گِنٛدُن درٛۄکُن تہِ چھُ ضروٗری کھیلنا کودنا بھی بڑا امپورٹنٹ کوئی پلینگ فیلڈ وغیرہ ہے پلینگ فیلڈ وہاں پہ بٹ ابھی وہ ایسا ہی کا ایسا ہی ہے تھوڑی سی بارش پڑ جائے گی تو وہاں پہ پانی
बढ़ जाते हैं। उस पे कोई डेवलपमेंट या कोई काम नहीं हुआ? हो रही है, थोड़ी सी हो रही है, बट अभी जो जितना अगर मैं बात करूँ बाकी डिस्ट्रिक्ट्स के मतलब क्रिकेट ग्राउंड्स बाकी सारी चीज़ें जो है बहुत डेवलप्ड है, बट हमारी एरिया की मैं बात करता हूँ तो यहाँ पे कुछ है ही नहीं। और कौम के साथ साथ नौजवान एक डिफरेंट नज़र है, आपकी भी रिस्पॉन्सिबिलिटी है। मैं जानना ये चाहूँगा कि आपको क्या लग रहा है कि जिस तरीके से आज बोला जाता है कि स्मार्ट एक्टिविटीज़, पढ़ना लिखना, डेवलपमेंट्स, क्या है एक नौजवान का मुस्तकबिल, आपको क्या लग रहा है? जी बेसिकली अगर मैं बात करूँ अभी के टाइम की मैं बात करता हूँ, जितने यहाँ पे दावे किए जा रहे, देखो मेन श्रीनगर सिटी को रंगो रोगन करने से बाकी एरियाज़ में डेवलपमेंट नहीं आ सकती है। मेन श्रीनगर सिटी में कुछ करने से रक्षालना के इलाकों को कोई फ़ायदा नहीं हो रहा है। जो यहाँ का बंदा है वो कहीं और नहीं जा सकता है। मेरे एरिया में अगर मैं डेवलप हूँ तो मुझे कहा जाएगा कि यार फलानी एरिया का ये बंदा। मैं आपसे जानना चाहूँगा, आपकी तकरीबन उम्र 20 साल तो होगी, और आपने पिछले 5 साल से 6 साल से कितनी तरक्की अपने इलाके में देखी? कोई भी नहीं। मैं तो कहता हूँ कि हर साल हमारा जो एरिया पीछे जा रहा है, कहीं ना कहीं जो बाकी एरियाज़ है उनमें जितनी डेवलपमेंट हो रही है, हमारे एरिया में कोई डेवलपमेंट नहीं हो रही है। चाहे स्कूल्स में, कॉलेजेस में, देखो हर किसी एरिया में कॉलेजेस है। राइट, मैं वही आपसे पूछने वाला था कि हर एक एरिया में कॉलेज है। आपके इलाके में कॉलेज कहाँ जाना पड़ता है आपको? हमें जाना पड़ता है श्रीनगर या तो पुलवामा जाओ, दैट इज़ इट। कोई और एरिया है नहीं। हर किसी इलाके में IT कॉलेजेस है। देखो अभी के टाइम पे स्किल्स होना बहुत इंपॉर्टेंट है, बट हमारे एरिया में कोई ITI भी नहीं है। IT कॉलेज को तो छोड़ा, ITI का कोई सेंटर भी नहीं है। देखिए, जहाँ तक ताल्लुक़ है रक्षालना पंचायत का, मैं वहाँ की कंसर्न TDC और इवन तो मैं उस गांव से खुद बिलोंग करती हूँ, मैं वहाँ खुद रहती हूँ। जो आप लोगों ने बात की है कि जो रक्षालना एरिया है वो फ्लड प्रोन एरिया है। ऑलमोस्ट 8000 से लेकर 10,000 कनाल की ज़मीन है जो फ्लड की वजह से तबाह हो रही है। एंड काफ़ी समय से हम लोग वहाँ के लोग लड़ रहे हैं डिवाटरिंग सिस्टम के लिए। एंड इवन दो अभी मैं LG से मिल के ही आ रही हूँ, इसमें ऑलरेडी प्रपोजल सैंक्शन हुआ है काफ़ी हद तक, एंड पूरी उम्मीद है कि उसमें बहुत जल्दी काम लगेगा। बट अगर देखा जाएगा 2014 से जो फ्लड आया है तो 2014 से लोग लड़ रहे हैं, बट अगर देखा जाएगा कोई एडमिनिस्ट्रेशन का कोई सपोर्ट नहीं है उसको लेके, एंड गवर्नमेंट का भी अगर देखा जाएगा कोई सपोर्ट नहीं है। वहाँ के लोगों को अगर देखेंगे पूरा उनका जो दारोमदार है वो खेती बाड़ी पे ही है, पूरा पैडी फील्ड्स पे ही है, बट अनफॉर्चुनेटली आज तक किसी ने ध्यान नहीं दिया। हाँ, एज ए कंसर्न DDC हमारे पास उतने फ़ंड्स आते नहीं हैं। टोटल 70 लाख का फ़ंड हमें आता है, जिसमें हमें पूरी कॉन्स्टिट्यूएंसी देखनी पड़ती है। वो डेवलपमेंटल फ़ंड्स जो हम लोगों को मिल रहे हैं, ये एक प्रोजेक्ट जो है ये 5 करोड़ का प्रोजेक्ट है, बहुत बड़ा प्रोजेक्ट है। तो अभी क्या आश्वासन आपको LG साहब ने दिया है जबकि आप आज मिल के आई हैं उनसे? जी बिल्कुल, ऑलरेडी हम लोगों ने उसको एक प्रपोजल दिया था। उन्होंने अक्षय जी को, वो हमारे जो DC बड़गाम है, उनको फॉरवर्ड किया था। अभी प्रपोजल बन चुका है, इंशाल्लाह ताला पूरी उम्मीद है कि जो डिवाटरिंग सिस्टम का प्रपोजल है वो ऑलरेडी सैंक्शन हुआ है, आने वाले टाइम में उस पर काम भी लग जाएगा। नाज़रीन किराम, रक्षालना टेंगन का इलाका बड़गाम डिस्ट्रिक्ट, और बड़गाम डिस्ट्रिक्ट में आप देख सकते हैं यहाँ पर जितने भी जो बाशिंदे हैं उनसे आज बात की। आपने देखा मसलों मसाइल विजुअल्स के ज़रिए, अदर साइड ऑफ द एंगल आपने देखा होगा कि कहाँ कहाँ प्रॉब्लम है, इम्प्लीमेंटेशन ग्राउंड में क्या है। पिछले 11 साल से पानी का मसला है, पानी का बहाव बढ़ रहा है, पैडी फील्ड्स ख़राब हो रहे हैं, इसका आउटेज या कह सकते हैं कि आउटपुट नहीं है, पाइपें नहीं लगाई गई है। दूसरे जानिब इनका ये भी मानना है स्कूल तो बनाया है, हायर सेकेंडरी नहीं है, हेल्थ फैसिलिटी होनी चाहिए, ट्रांसपोर्ट फैसिलिटी होनी चाहिए। स्मार्टनेस की हम लोग बहुत बात करते हैं, मगर ये स्मार्ट एक्टिविटी तब होती है जब उस इलाके में स्मार्ट की चीज़ें जो है, स्मार्टनेस की जो चीज़ें हैं वो दिखाई दे। आजकल गली चौराहा कह सकते हैं हर जगह पर स्मार्ट बस दिखाई देती है, मगर इनका मानना है यहाँ स्मार्ट सिटी की कोई बस नहीं चलती है। अब अगर सड़क की बात करेंगे, जब हम मेन रोड से अंदर की तरफ जाते हैं तो इतने बड़े बड़े गड्ढे पड़े हुए हैं। उसका रीज़न ये है कि जब पानी की लेवल बढ़ जाती है सड़क भी ख़राब हो जाती है। MLA साहब, DC साहब, हर किसी साहब के पास जो है बड़े बड़े मुतालबात आज तक पहुँचाए, मगर मसला हल नहीं हुआ है। मीडिया वाले भी कई बार इस इलाके में आए, कई सारी रिपोर्ट्स इन्होंने पहुँचाई हुकाम तक, मगर उसके बाद भी ठप्पा नहीं लगा, यानी काम नहीं हुआ। अब क्या है, अब तो यही कह सकते हैं उम्मीद पे दुनिया कायम है। गुलिस्तान न्यूज़ की टीम आज यहाँ फरियाद लेकर ख़ास तौर पर शहरनामा लेकर आई थी। हमने भी कोशिश की है, उम्मीद हम भी रखते हैं कि इनकी फरियाद पूरी हो, इनके मुतालबात पूरे हो। जो भी इनके मुतालबात इस इलाके से, ख़ास तौर पर जो ये पानी का मसला है, जिस पर इनका रोज़गार है, जिस पर इनका घर चलता है, उस पर नज़र सानी करने की ज़रूरत है।
उम्मीद करते हैं कि ये रिपोर्ट एटलीस्ट उन लोगों तक पहुंची होंगी जो कुर्सियों पर बैठ के बड़े बड़े दावे बुलंद करते हैं, जिन्होंने बात सुनी है। अगर बात सुनी है तो बात ज़रा दिमाग में डाल दीजिए। जब आप यहाँ वोट लेने के लिए आते हैं तो वोट तो दे देते हैं ये लोग, मगर उसके बाद काम कहाँ है वो दिखाई नहीं देता है, यानी ठन ठन गोपाल ही कह सकते हैं। फिलहाल बहुत बहुत शुक्रिया देखने के लिए, इस प्रोग्राम को ज्वाइन करने के लिए। गुलिस्तान न्यूज़ पूरी खबर तह तक आप तक पहुंचाता है। आपका बहुत शुक्रिया कि आप गुलिस्तान न्यूज़ से इसी तरह से मोहब्बत शफक़त के साथ इस चैनल को देखते हैं, पसंद करते हैं। इंशाअल्लाह ताला किसी और जगह पर हमारा कैमरा फोकस रहेगा, प्रोग्राम रहेगा शहरनामा। इजाज़त दीजिए इरफान फाजिल, फिरदौस नजार और मेरे वीडियो एडिटर साहिल मजीद को। देखते रहे गुलिस्तान न्यूज़ चैनल। खुदा हाफिज़।